تئی تپنگ ترا دست ءَ، تپنگ جن منی ترا دست ءَ، تو انچو زانگ نی، بے زمین، کم ذات، کم نسل۔ آنے پدو، آنا کن۔ استاد تو گوشگا ئے، کم ذات گوشگا ئے، بچہ تو بار بار پدا شروع ئے نا۔ تئی تپنگ ترا دست ءَ، تپنگ جن منی ترا دست ءَ، تو انچو زانگ نی، بے زمین، کم ذات، کم نسل۔ انچو کہ ما سنگتانی دیوان ءَ نشتگوں، اے سستیں مردمے نہ انت۔ او ما، منا دنیا بیزاں کہ ما چونیں مردمے اوں۔ ہاں، اے عمر رستگوں، نہ منی توکا اخلاق، انسانیت، درست اللہ تبارک تعالی منا داتا۔ چونکہ شیطان پہ ایشو ملا نوید، ما شو ملا گوشگ نہ لوٹی، ما گناہگار بی، بلے ملا مشہور ہے کہ ملا نوید۔ ایشی ہمنی بارا واٹس ایپ توکا من انچیں ننگا ننگا زاہ داتا۔ ای چیزا آئی کتا من نکی، ما ای چیزا مناسب نہ سمجھی۔ انچو جیسے کہ منی مات، منی چک، منی جن، درست نازتگاں کہ تو بگائے۔ ما تو وتارا کورے تو، تر دنیا زا ملا نویدو۔ ملا نوید شتو کہ استائی، دپوکئے، دپوکہ تو مردے کل کو تئی آواز کے زانگے۔ او اگر تو ای مردم دیوان تو نشتگے، ای مردم منی بیاتاں، منی عزیزاں، او منی کساں، غریب پرستیں مردماں۔ ہاں؟ ای تپنگ ترا دست ءَ، تپنگ جن منی ترا دست ءَ، تو انچو زانگ نی، بے زمین، کم ذات، کم نسل۔ تئی توکا کہ انسان بوتے، تئی توکا کہ چیز بوتے، ترا چون؟ تو منا الزام جنے، منی لوگ توکا ورے ہم دیگہ دیے، تو منا الزام جنے، او منا زاہ دیے، منا مذمت کنے۔ او ای چیزا من مناسب نہ سمجھی۔ من رستگ من دنیا زامس کل کل کے گپ جی، من دپوکا نہ بی۔ من دنیا زان کہ من چونی مردمی ہوں۔ اگر منی پتا منا کو چک مرے وتی حق کے سرا بنے، ناجائز مکن، ناجائز مکن، ما اگر مری، من وتی حق کے سرا مری۔ اگر من ترا چیز کو چیلنج کی، مولا نویدو، اے ریشہ تو داشتگاں، ما ترا زانگی، تو زاہر کا، تو ساری ترا دنیا زان کہ تو چونی مردمے ئے۔ اے ریشہ واجہ، ریشہ داں، تئی لہجہ بچار، تئی گپا بچار، تئی چیزاں بچار۔ یکی، او من ترا باز نگوشینو، مولا نویدو۔ من ترا مولا نگوشی، من گناہگار بی۔ تو چونکہ تو دگرانی مات و گوار نازینے مائی وڑ بکی، اور منی تئی مانا برابر باں۔ ما چیزا مناسب نہ سمجھی۔ تو اے مردم لوگ نشتے پدا بی ترا گوشی۔ اے مردم منی مردم اَنت۔ اے سلاہ، اے مردم، اے مردم من ترا چہ من شتر دار کہ من چونیں مردمے، من کسان بوتگوں، آ کسان بوتگ، ما شرا زانی کہ اے چونیں مردم اَنت، اے غریب پرستیں مردم اَنت، غریب دوستیں مردم اَنت۔ آ نہ شر برو مردماں زاہ بدے و پسیت بکن۔ بل تو اے کار بیا کارکردگی وتی حرکت کتگ منی کرا ہو۔ او منا تو پجا نیائے کہ من چونیں مردمے ہوں۔ منی کندگا مچار، منی لہجہ مچار، استاد ترا چیلنج۔ اگر تو مرچی وادوں، تئی شکایت موقع مرسے استاد نوید قسم لا الہ الا اللہ، اے سیو تیو تو سے پورتی کنا مرے تو بڑا علاوہ تو کنا تے بڑا کچھ لیول جی۔ مطلب چیلنج کی، مطلب چیلنج کی نو۔ اگر تئی شکایت موقع رسے، تئی ٹھکانہ مزانی۔ ہاں، تئی گپے لہجہ، مردے مات، تئی گوار، مردے جنازہ، بے کرتے پرزا تئی تیر، مردے کنڈا سی تیر دے۔ آنے پدو، آنا کن۔ استاد تو گوشگا ئے، کم ذات گوشگا ئے، بچہ تو بار بار پدا شروع ئے نا۔ من ترا ہچو گو سرپد بو، سرپدی شریں چیزے۔ سمجھگا ئے نا؟ نہ ترا پشتے یا، نہ ترا زورے یا، نہ ترا طاقتے یا۔ ترا بار بار گوشو تئی اوقاتا بو۔ اگاں ما استائی و کم ذاتی و ہر چیزے، بلے ما غلامے نہ ہو۔ سمجھتا ئے نا؟ تو آخر باخر وتی رگا اتکے غلامی ءَ۔ تئی اوقات ءَ بو انگا شترے۔ بار بار کم ذات گوشگا ئے، استا گوشگا ئے، چیا زاناں من ترا کایا من زر داتا، من ویڈیو بنائیتا۔ من ویڈیو تئی و بنائینی۔ من تئی کرا نہ ترسی، من تئی کرا ترسی ہونی۔ من پہ زرے واسطہ زاناں ویڈیو بنائینی۔ من بیاتاں نا، ہرچ بیات، ہر بلوچ قوم منی لوٹوکیں۔ سمجھتا نا؟ من گوادر ءِ توکا نشتگاں ویڈیو بنائینگا تئی گوما گپا آں۔ تو ہر زمے جنے من مرچی پیدا کوں تئی لوگا بیا بجاں۔ آ ڈال۔